آسانی پیدا ہوا ہے نہ ہوگا کوئی مرد ایسا ہوا ہے نہ ہوگا وہ صدیق اکبر کے جس کا لقب ہے وہ پہلا خلیفہ وہ پہلا يوم راى الهامه هذا عمر يوم جنى احلامه يوم بكى تعريف تري يا قاسم سنين غني غني عثمان غني تم شان سغا جان نبي كنت حيتر فكي حيتر بوش حيتر سيد حيتر سوا